بزي محار ولنا حدرهم هاي نقست سابا كبرت لن بزي باخي هرموي لسقاخي يخي تقرا وينتي وقت تجميرو مالتي كم زجر كاندو قتيل كاليدو دوديو كاندو قلدو نيتورك تعاصيندو اير تعاصيندو قلز بهال يسرحني زغت فلطو لكم مالتيتم كادرسات نحوحات وق ببز تلعل قطري ايربورت قعصخلو ايربورت عاصينا زوجكان منغستي قالهم زبهال يسرحنا وق اندهر تتخفيتو مدفار زلي مقتال زلي مدبداب زلي زغت فلطو لكم مالتي وق نخي جمر جن كنصعر لنا مالتي وق تجميرو قتيل كان ده قلل بهال ነገር አይሰርحني نغركم اللي حيون في ابي فيدرال መንግስት ይዛረው ላይ ማለት ቀደሙን ይነግረና ይሪ ግዶፍ ይለና ይሪ حيون ግዶፍ ይለለይ ኩይና አንተ ተخفيታ قتيل كان ده دفير كان بهال ነገር አይሰርحن እዚ ቀሊል ነገር ይኩናት ማለት እዩ ከም ሀገር የሚጣፋፉ ዘለው እንድሪ የመለና አይና በሮኬት በገለ የሚጣፋፉ ዘለው ስለዚህ ወገን ኸይኽፈት ይኻ ኸጽዕር ዘለካ እንበር ኤርፖርት ዓጺና ዶ ገለ ዓጺና ለናልካ ቦዝ መጽኻ ተዕገርግር ሰብ ጋና خلوك خوكا يبصرون كلهم اللي لخوخ قبلك مالتي كينات تخفيت قال لي سمعكاني اذا خطردوا لكم تقولع لو زغز سميت اكل لي والخاي تايو سبعك حاجه عجعت لها زينا هاكي كاريكانه انتم تعرفون كونكم فازر بقدم ما يتفسسي لكمني لا زقتات يا لس غشا امسخه جعجع تبلتوني لازم تعال تسوي كيتلا سويلا سو تحب بالحوس ولا على سويلا زغزا يجقت تفقنا هنا ما تفقت كايد محشن لمتاكم بتخراي لي تخورو ها غزا فريس خاص خور دليخه نغانكم كذا غزا زيكو كطرياكو كودنا 5 هك تطري بملحس يخنا امصنايو ريصناينا انا خزي غزا يبلي ورا غزا يبلي هو غزا يبلي صواغني دي صولو يفكا غزانيوا وين واي زنبيته يري معاري تم برهري الخي بريه قدنعي خيلايا سامع اخت خواني خيلايا عندي بدي حدش نجر هاي تفلت يخبينا بسبرايز قبرك فالنتاين دي منامن يلنس اقبرك نقدر تسكحتي اوكي بينو ايديو هاي نغيرنا لي خونس بقى انا سيله نغيرنا بامبولا نكسر ايو قيح بامبولا عبي سالف اذا كان دعي بتا كن لما انت ولا دحر نغانينا و خوين قطر مالتي زي قزركي ترمان قد عادي يموتشيني قطري ليو دحرنا نغانتايلا عبي خي قالتك كذا دنيا ومير يا عبي انا ما قبرتاوش لا انسك نغرك لي بامبولا جسكي ودي اواش ثانكيو معاي فحشا دحتي باسكي عمل سين حزي مدلو. A few moments later. وي معاري تنفع سي مولي قناع لكن نبوا احنا يميرات تم دق نتخمي رقت خصنا برهرهلو فهمني دمنا بيني سبرايز قركي نبواتي سما مسوين ندينيو وا مسوين تبايسون كوروم سمعوا ابي سمعوا زي سمع يلا زما نعخ يبقى سبرايز قبر عين نبو واي اقامشتي بامبلا غزي الخي بامبلا غزي لي لايا ام حزميرو انا كات مخداني كغير هكذا انا هوني صغر تسرحي صغر بدل صغر تسرحي لا هو صغر تسرحي كل خنت باس اخذنا مع انت شد تمر ميره لما انتي يا اما اجري نا بانك لقح جايز نا مكينا لقح نا غزا لقح نا داشفون لقح دكاتره من ما يقولخني ويزور بيتي لم صدن حمامك علي الفلطه حموني لي خدم من ما يبلخي عطاي لقحن اني لقحي حمامي خالي حمامي يبلي كاور حلاور عطاوي قعدك خفلي ጭንቀተይ خالي حمامي يبلي من ما يبلخي ما عندي عدا حيس من ما يبلخي وليدة ريا شريتها محزحي وليدة وي تاي تمثل طيب صبو ريا وي تاي تصبغ الوان تحت عفي وان هاتي سمعك خويا زلا وان صبو يا بريا قنجة صبا ويو ادم هي حافظ سمعك يا زلا قنجة كوتاري مدام بس هذا واي مدام فليا انتي سمع يا زلا هلا እየሰማችሽ ነው አላለችም ወደዋለች ቆንጆ ያበሪያ በመሐርኛ ቆንጆ ነች በጣም እንኳን ማርያም ማረችሽ ወይ ኩሰይ
يا بني ቆንጆዬ دحين بني دهنانش بأمارኛ ደህና ነሽ እንኳን ማርያም አማረችሽ እንደውም ይነኺ قصخ بتشفط ياخم አትስኺ ሸፋጢቷ አትተወንካ አረና ይሉማ ቆራጣ እመናኝ ترحقون خزودي ኣብ ቲክቶክ ሜርት ባቆል ዓተባይ ተስኳ በአካል ንጋነታ ለማ አንተ ከነስ ግን ከምዚ ጽብቕ ወይ ኮነትን ማለት ቁመታ ዲ ሓፂራትካ ኖ በቲክቶክ خያሕ ቀርኑ አይና ደስ በሃሊ ቆንጆ ያ በአካል ግን ፋሻው ጸላም ኾርጫጭ በቃ በፊልተር ሸዊዳትኒ ታይቱሎ በፊልተር ተሳሰር ሰዋሪ ተሸዊደ ይውላ اي اتم فلتر البحر ما شتوك مركع حقي حبيلو قد نخاستخاخل لبيلو قد بيلو تقاي فلتر البحر خموديو مو تقول عسي خلت مانتني وما نتقيو مالت خميره خلت مانت واي بتيك توك مير باكل محاري ودي صفحه تفحح زعيت حيسون تاجو تفحفهم تمرتي زي بتطوع لك وانا تاكل كنت فري زي دمو تغورن كما غورن تايزي تسحني يا اخي تاي خلينا تايزي تفطيرو اتا برادر يتسمع لك هذا قفاق زعما من يتبع لك واو سمعي له واي بطلنا سمعك يطبق يتفرح يتفحص كوي دمو واي تاي مالتي زي واي انت تارك صراحه انا زي وجه قبر بحال انا وجه قبر صفيح محاور ما قال حميسو ادسال يقرا له قلع كوي تاي مالتي زي انجاي من جاي انا نقبر انجاي من جاي كتسحنا الى لا تسحنا الى حاول يرسحنا واي جنابه أنت ناسكي أنت لا أنت هنا أنت أنت ناسكي أنت ناسكي أنت ناسكي أنا بونو بنا أنا ناسكي ما بنا متكبر بنا أنا الكاتر كان يعني من عارك وإني أدانت ما إني لهرتساችን ያወጣቶች እዚህ እኮ ሰርተ መለወጥ አንፈልግ እንጂ ሌላ ቀንጣጣ ምናምን እኮ የለም እኔ ወጥቻ አሁን እዚህ ድለላ እሰራለሁ ቤት አከራያለ ቆስጣ መስጣ ሸጣለሁ አንዳንዴ ደግሞ ቃሪያ ምናምን ካንጣ ለምለም እኔ አረንጓዴ እንጂ ሌላ ነው የምሰራው እንደዛ ነው የምሰራው አሁን እኔ ወጣና ሰርቻ መለወጥ እንጂ እናንተ ስራችን ነው እናከብር አንተ ስራ ታከራለህ እኔ ስራ ያከራለሁ አንተ ወዳቻለህ እኔ ወድቻለሁ ሰርቸን በላውጣት ነኝ ወጣ ሆዴ በላ ሄድ ወረኛ ሄድ በእናትህ ማሺ ወጣ ነው ወዳቸው እኛ ወጣ ሰተለ አትል በቃ በቃ ወረኛ بتعمل جرمن سي لمن تأيو أبنا منقستا ودرجت نجار لسرح سبسي أنجليت عقبلك الفوتي هذا عندنا لو قبلي تخيد خاوي الخونه نجار تفصم تخيد خا قات يوم لو بالخا جنا تاتتلها مالتي هذا لو معمل عد متينا انا الى لا انت خايده نيره درايفنج لايسنس كوت مالتي عاوز قروانا ايو نشتن اوفيسيا كاوزنا مجمريا بدن بتقبلناني بقى اجر سلام رسعي اذا عد صقي لبلونا اجر سلام الى كصقعي ولا خلاص حنتسي ورقه حيزاتو لقبلاني حيزه هذا بلياسي لخوننا تنوروا لبوتا لخونت سبيسيفيك لخونت نجار طياتنس هيفولط اي يبلالخو منصرات حتبيلا ودي مين يدون نو بقى نحليت فولط يوم ما تاخذ غور لها لهن كاو نشتن لبي طفئ نوني طفئني كاود حرقو اي سلكي عزاتني اسرش كي غبر قليلا اوكي في غيرات بقى في غيرات غور يبعل خي قليلا لا بصراحه كا بدحرو تماوي تناسب سرش غور لا يوز بوتا زي قليلا امصي لا بوتا مالتي كأمن تقيات بلن لامونغو بقى دربش وش إلى طفيني كوفي لأني هو كأود حرقو تايت لني تام خي تام بزي مالتي تام خسي أبليو سكان غفريو أو نيكي place your thumb there تولي لأتنا قرن الله لو عليه دنجي تسايا كأود حرقو تهم لهم خي فلتي بالم تام يفلت الله يزي جن بقى دنجي تسلا له خيدا أفتو زي الجبار الله خيدا هم زيارة إيدين تنجير الله من صراحة حب له تام تلني كاد حرو لا خيدة تام غير لا مالتي كاب دحرو اس فوتو تلعلني لاسي لك هم ايوز ومبروز نيو لو خنا سماوي بدحريت سماوي مغارجا المسل غيراني اي راخوي نيره كاد حروسي اوكي بيكتشر كوس دالكم انتي ومبر خي ادحر بالخي لا كاميرا رأي لا تنكابي كاميرا بهم للي فلتي كاو تدناغي صاي بقى هذا مالتي كاو انتي خلاي كيتي بقى دناغي صاتني كاد حرو تاي زوري لير الله خو አረንጓዴ መጋረጃ አሚን ሰማያዊ ልመስል መጋረጃ ሬ ምንም ያሐሰው ኮይ ካው ወንበር የምጻ ቢላ አዘረ ቢላ ስናፍት ታይም ልሆን ኮይ ፈልጥ አዘረ ቢላ ስናፍት መጋረጃ ካዱ ፍሮት ልሆነ በቃ ስሓቁና በቃ ስድخم ስልቺሎ ወላ ዚኣ ታዚ አደደብ ዲያ ዛላ አይነት ስሓቁ
تحقلا مريم اكسكيوز مي ميم قال لي رأي بلا الخوسي واسكو باك جراوند خي لمتا اخلاق وقت خيار خفيت لافت خو اني كاميرا زر لا بايي لاتني لكات كاميرا بدحر رأسي غيره نفط مقرجة كفيلة مالتي كاو دحرو دقي زيره فوتو العيلاتنا امولله فوتو لعلي مثلا يا خي دما بس ما كاو قال المثل فوتو العيله ودي اي لافانياتني هذا قصيلها همز باكبر لا تهال ناس ندون خل ነገር ይነሩ ግን አንጫ ጫ መሰለት ላይ انا لو ነይ ጠፊ ነው حبو ጉተቶና هذا سي በቃ ለምንታይ هم ለንገላቱና I have no idea anyway ذا ايوا احنا علو له من بعد لك انا تخاف عن زغزا صف تدلخ ناتي اليودو ما كان تدلخ دليو تدلخ يا تسعد لهم انا سنة شاكسة دليلي فقدني شاكسة فقدني وكسري وفنا كان يمثل هذا شيء تدليلي ميرا نكاني بحدا دمي سلينا أتقولي تماستيكا تايد بدي لكي واي عمت تايد يبصر واي أياني بيت أي خبون مبيل أغبيتو سقاش شيل محلو واي سقاخو واي مغزع دم ما غيري هاي خلينا نقول كيوم ما ولدلو أنا سلو يعني ما عارفين يخم أبي ما رخي يتملك أصلا عمزاني هوا قلتات ونا تبلديو يعني ما عارف يتوتحدي أيه يدين قلتات إلا أنا بيني سوي نقدر نحضر يعني ما عارف تايو معلتو ولا على بلك كن يعني تخرمتي خون قرود قري خون بر قرود قري خون وا